السلام عليكم ورحمة الله وبركاته. شباب شباب، معكم خويكم من قبل لكم مقطع جديد من الدردشة مالتنا. حاب اقول لكم شيء بسيط مهم جدا. okay، وش رايكم، اركب المايك ولا لا؟ خلينا نركب المايك وجيكم. okay شباب، يا رب تسمعوني. okay، او حاب اقول لكم شيء قبل كل شيء، ما راح ننزل مقاطع كل يوم، ما راح ننزل مقطع. لا، كيف؟ هل راح تترك القناة يا baby؟ لا، اكيد لا. انا ابي اعلم حالي شيء، ابي منتاج كويس. اول شيء المونتاج مالتي خايس، اعرف ما راح نقدر نوصل مليون بسبب المونتاج. يعني يجب نجيب مونتاج اول شيء قبل نبدا يوتيوب. شفت من باسل ستوب جاب مونتاج محترم وكذا بدا كل شيء. يعني اذا ما نعرف مثلا كيف نسوي مونتاج ما راح نحصل ولا مشترك. يعني شفتون شباب، حلقة مالتي بسيطة، راح اعلم حالي مونتاج، واذا انتم واحد اللي يعلمني كيف تسوي مونتاج، انا اعرف كيف نسوي مونتاج، لكن بس ابي تساعدوني اكثر عشان نستمر ونستمر في قناتي وكذا. يعني شباب، لازمني مونتاج وكذا، المونتاج ده يعني مرة مرة لازمني شباب، ما قلناكم. يعني اول شي اعلم حالي المونتاج قبل نبدأ الفيديو، إيه، قبل نسوي مقاطع. يعني المونتاج شيء مثل قلنا لكم مهم جدا. اذا ما نسوي المونتاج اكيد ما راح نوصل يعني اكيد اذا ما نوصل مونتاج ما راح نوصل مليون مشترك. هذا هو الكلام. يعني يجب نجيب مونتاج. اذا المونتاج خايس ما في اشتراكات، اذا المونتاج خايس ما في لايكات، اذا المونتاج خايس ما في مشاهدات يا حبيبي. مثل قلنا لكم، يجب نعلم حالنا مونتاج. هسه انا PC مالتي حملت عليها ماينكرافت وزبطت معي. كان عندي مشاكل مع ماينكرافت PC، لكن no problem. لكن مو حسب ماينكرافت اني okay، هسه راح اقول سري عن ماينكرافت. انا مو محترف ماينكرافت، انا ما احب ماينكرافت خلاص، لكن انا راح استمر في ماينكرافت. ليش يا بيبي؟ عشانكم. اني اسوي مقاطع ماينكرافت لكن كلها فاشل عشان انا مو محترف ماينكرافت. هذا الموضوع مالتي شباب، انا ما احب كثير ماينكرافت، لكن راح اني ليش، okay، ليش تنزل مقاطع ماينكرافت؟ عشانكم انتم تحبون ماينكرافت. اكتبوا في ال comment اذا كلامي صح. انتم ما انتم تحبون ماينكرافت، كل مشتركيني ماينكرافت ماينكرافت، كل مشتركيني صور ماينكرافت وما اعرف شنو. انا احب كلاش رويال، MTA كذا. احتمال نوريكم MTA، لعبة GTA سان اندرياس اونلاين، لعبة خنفشارية او كذا وحياة واقعية، واحتمال اوريكم كلاش رويال، كلاش اوف كلانس، مو متاكد عشان المقاطع كلها فاشل مالتي. انا محترف كلاش اوف كلانس لكن ما اعرف اسوي مقاطع عليها، صعب جدا تسوي افكار تحديات كذا. واحتمال اسوي ماينكرافت كمان، لكن ماينكرافت نقل لكم اني فاشل، لكن راح نحاول، يعني راح نحاول نسوي عالم، و يعني عالم، نسوي عالم ونظبط وضعي وكذا عشان اعرف وش ماينكرافت. okay، انا عندي حملت ماينكرافت لكن ما العبها كثير. مثل قلنا لكم حطينا صورة ماينكرافت عشان نرجع للايام الزمان مالت ماينكرافت. okay، وكذا شفتوني، يعني انا محترف كلاش رويال، كلاش MTA كذا. يعني شباب، تبون منتاجي خرفشاري قبل نبدا المقاطع كلها، قبل نبدا مقاطع، قبل نبدا كل شيء، يجب المونتاج يكون خرفشاري. وعدكم اذا هسه كل يوم راح اشوف منتاج على يوتيوب، كيف برامج منتاج كذا، خلي يعلموني. بعدين راح اسوي مقاطع حشيش، مو حشيش، يعني مقاطع محششة كذا على الالعاب، يعني حسب ال game اللي انتم بتحبونه. حسب ايه، انا عندي MTA وعندي ماينكرافت PC كمان. كان عندي مشكلة مع ال PC بسبب ماينكرافت. لا، كان عندي ماينكرافت، بس ماينكرافت مشاكل معها في الويندوز مالتي، لكن هسه خلاص حللت المشكلة. راح نستمر نلعب ماينكرافت، راح نستمر نلعب كلاش رويال وكلاش اوف كلانس وما اعرف شنو العاب تانية شباب، لكن العاب محششة مثل نيرو جيمنج 55 يا حبيبي. okay شوف، خلينا نحط حلقة. اذا عجبكم المقطع سووا like، افرض subscribe. مثل ما راح انزل اي مقطع حتى ما اعرف منتاج. اذا ما اعرف منتاج، اذا ما افهم شيء، راح اقول لكم في يوم مرة انه اني خلاص ما اعرف منتاج، انا فاشل كذا خلاص. okay شباب، خلي اعلم حالي المونتاج. okay، في برنامج اسمه كين ماستر، لكن ما ابي اسوي مونتاج مالتي على الجوال، ابي اسوي مونتاج مالتي على ال PC. هذا الموضوع مالتي، اذا فهمت مني، مونتاج مالتي يكون على ال PC احسن. okay، انشر مقاطع على ال PC كذا. okay شباب، كان هذه الحلقة. اذا عجبكم مقطع like، subscribe. كان معكم خويكم من قبل، ومع السلامة. لا تنسون المونتاج.